ابا، اے من برداشت نہ بیگیں۔ منی جنینا بیار پیسرا، پدا منی واسطہ ہری بیار، پدا پسی بیار، او ہری و لازم بیار، من سوار بان رواں چکراں، جنینا مات لوگا براں کاراں۔ منی واسطہ کچکی ہو بیار، دگہ من ہچ نہ زاناں۔ انا ابگی چکا مچی سگا نوکیں، برے ایشی ہرا من بدیے، برے ایشی کچکاں بدیے، شو کجا چی ما ہر کچک بیاراں بدیاں؟ اے گنجیں چیزا ہر کچک لوٹی۔ ہرا کچکانگا وڑ پیمی بی، بلے اے جنا من چکو بیاراں، جنی لوٹگاں بے نصیب۔ ابا، دگہ من ہچ نزاناں، منی جنینا برو لازم بیار۔ او کچکا ہرا اشاں درستاں بیار، اے پدا تئی کارا کایاں۔ ہرا تو دار چنے کارے، کچک تی لوگ دپا پسی دلوتی کہ گلی نیتی، دگہ رستری کہ او نشار ترا نگن چنڈی پچی دا، چار نماسگ تی رندائی بی۔ اے تو وتی کارا کایاں۔ من چو تو صبر کن، من نمازی واناں، اے درائیں مسئلہ حل بنت انشاءاللہ۔ ٹھیک ہے؟ اوے اللہ، مسئلہ کجا کو؟ مسئلہ شمی سر توکیں۔ مکہ سر توکیں، مسئلہ ہوں مزاق۔ ابا من جنین ندا و راستیں، بلے بلی نمازاں میں گرانی گٹا شا سرد کناں، بلی میری۔ بچا رحیم باش، چک سرا سیٹ سیٹ نہ، وڑے بکن تے جندا کشی۔ انا ترا بجن تو منا دل پاٹ کو۔ ترا وہ دل جند مان نہیں، تئی دل وہ چپک دلے، من ول ہے بایتاں، ترا من ہچ کنگا نیا، تو تی نماز بکن۔ تو نزانے من نماز ء دھتری پتر چیریں۔ برے رہے من تو جاگہ یا۔ برے گڑا۔ ابا تو من زامات کنے، من کائیں گو چو من آئیں گو۔ آؤ تو زامات کنا، برے۔ پکا یا؟ آؤ، آؤ۔ منی چو طیب جان، باندا تی پت زرکاری من دم ترا اسکول داخل کنا، ہو؟ بچہ باندا داخل کنا بلی وانی، تپ کلگاں گتا، اے اسکول نام کشے۔ خراب کی کڑوکا نے دروازگ وارتا، تنے پسیلے اور چولے تنے دروازگ لیٹنا۔ درا مچی مچی بارا دے، درا ہوندا تھے نا۔ السلام علیکم۔ دیر تو وعلیکم سلام۔ یہ چی گنوکی کماش؟ بمر کٹپی۔ او، بدل پٹ ہوئے؟ آؤ، آؤ، چونے؟ جوڑے، وشے۔ وشا۔ ای کار میں چلا تو بدلا گوئے دا، ٹھیک نہیں۔ او، ماتکیں تی چارگے تو گارے دیر نہیں آئے گئے۔ اچھا۔ آنا بدے تا چی کنگا کماش؟ ما کڑوکی گپتا، اتنے تی پسیلانی چیزاں دروازگی وات کم کشگا ہے نی۔ تو شی سوچ درمانے بجے میری بلے من چکا کڑوکی گپتا، برے ملا یہ برنے۔ بلا کڑوکی۔ دارا بچے تو دار دور دا شر میں چکا پاد نہ سے۔ دار نہ کشی، بیٹھو کنن دے بے۔ برے، برے ہم چو بیا۔ نند بنی چو۔ نند، نند، چپلا کشے۔ یہ چمپل چی کشے لوٹی ہے، ہچ پچ نہیں چمپل کشے۔ اے نا آقا گئی۔ وہ گئے تا۔ اسیری ہوں نام نہیں کماشا۔ بدل پیٹ۔ بس۔ ورگ وارتا گئے نا۔ ثناء اللہ، ایشا کو تی لیلو کا من ورگی کتا زانا؟ اب لیلو کو ورا۔ نی بیچاری۔ بیچار ورا۔ لیلو کو ورا من تو۔ گوشت وشا گوشت کارا، لیلو کو وشترا۔ نین سر نے۔ بدل پہ نین۔ ہاں، برو، برو۔ آؤ۔ گوشت تو سے چیزیں کارا ما تو دایا۔ بچا جند نہ پروش نہ کپے۔ اے نا۔ منی چو، یہ لیلو کا سوچ۔ ثناء اللہ گوشتاں کاری، چو گوکو وڑا وار۔ من تو دار وچ بھی ورگ نہ وارتا۔ شد مار کے۔ کشی مالانی تو کئے؟ جنے ناز بی بی تو زدیں سوٹی گورا کتا ارادہ کتا جاگے روگے زانا۔ انہ ما لوگا نشتہ ما کجا رواں؟ سردی سوٹ منی دل داگ نہ داتا۔ ہاں، گلاٹی مہمان ہمارا گپتا۔ ما مہمان چون کناں؟ برو گوشت کوئی چیز کوئی اڈ کا مہمانانی واسطہ۔ کلام داتا ترا گوشتی مہمان۔ ہر روز تی مہمان، ہر روز تی مہمان۔ کنا آپ کی جنین ہمارا بے عزت کو۔ ارا مہمان اودا نشتگا۔ مہمانانی واسطہ تو درکے کائے۔ برو، من ترا زکے دیم the, من گوتا برو ننکو واسطہ۔ چم گوشی گولی بگے ننکو کرتا پہ کلگاں گتا۔ نزاناں جنین من شتاں جی اسٹورا، من گو کہ منا مات گولی بدے، منا کلاگ جو قسم کنڈ ٹی پہ من سرا۔ من وہ ترا نہ گوشتا کہ برو مات گوشی گولی بگر۔ نزاناں۔ چم گوشی گولی بگر۔ بلے اسٹورا میں آئی زام جا۔ تو ہمیں چوشی ڈال جام سنگراج۔ منی گوما ہچ نبی۔ تو زانے گو تی مہمان منی سرا بکپ۔ من ننو کدا وشتے موتی چکا یل نہ دیاں۔ من گو رسوا باں ڈالا گراج مہمان دیما دینے۔ ترا کلام رسوا کنات گو تی مہمان اور۔ اٹے ما لچو پچو کایاں بیا ورگا بنائین۔ او سارے جنے ما رواں۔ تو نگرا دے پکا؟ ہے نہ منی کاری نہیں۔ برو، منی باریا۔ اٹے ما دندا انتے ہمیں وڑا کنگ۔ ہرچ وقت لچو پچو کائے من گوشی ورگ بنائین۔ من زرا من ماتا ترا داتا ہر روچ ورگ واسطہ بنائین گو واسطہ۔ کلامانی دپا داتا ترا گوتی لچو پچو۔ تو بیٹھ کو اور گنڈے۔ تو بھی لولکوا۔ بٹر پیٹ۔ بس۔ گپ تو ٹھیر نہیں۔ ہاں۔ ماسٹر لوگا۔ آؤ۔ منڈے من جنین کرانٹی ٹیا گپتگا۔ او ہو۔ تو آ جن انچو کو کرانٹی ٹیا گپتا، پلان بیماری ہے، پلان بیماری گپتا، آ مو شو۔ نی ہمشی ہوں کشے۔ رحیم بخش جان۔ او بس۔ بیماری آرو کو برو، اللہ پاک ہیں۔ بے شک۔ گڑا من رواں، وتی برازت کرا دیاں۔ دیکھ مات کے تو منی چوک کولگا گپتا۔ من درمان مرمان زیرن دیانے۔ تو نیا کو، ہاں؟ اے نس مارا ملا را پدا پاگو۔ جلدی کش مارا کش ہوتی جنہ کرتے مارا لوگا دام پدا۔ آؤ سنبھال۔ ناکو سلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو برے شمار برام۔ برے۔ یا اللہ، منچو پادا۔ چکو للو کو آیا۔ جلیل کتا مارا۔ سلام علیکم میاں۔ وعلیکم السلام۔ بنندے من چکاں بنندے۔ او ادا درست ایری۔ بلے منی چو، شما ایری اتکگے؟ او میاں، گپتا میں بچک کڑوکیا۔ او، بلے۔ او میاں صاحب، یہ گپتا کڑوکیا نہ شپا واب است نہ روچا، شما جینا آرام کتا۔ ہرچی گندی گوشی ما وراں و زیراں۔ ہرچی گندی گوشی ما وراں و زیراں۔ او۔ او گوشی کڑوک وراں بنی گوشی بیا۔ جنینے گندی گوشی ما جنینے گراں۔ ملائے گندی گوشی ما ملائے ورواں۔ ورگے گندی گوشی ما ورگے وراں۔ ہر چیز گندی گوشی ما وراں۔ واجہ دپا کمو بند کا۔ منی چو، تو تی چک نام کئے کتا؟ بدل کتا۔ بدل کتا؟ جی ہو۔ گڑا انی کئے کتا؟ بدل کتا، بدل۔ مولا بدل کتا۔ واجہ تو تی چک نام بدل کتا، گڑا انی کئے کتا؟ واجہ بدل کتا، بدل۔ چک نام بدل کتا۔ چکرا نام جند پر نے۔ چک گڑا گنوکی نہ بیت چی بی۔ واجہ من نیا انشاءاللہ۔ واجہ مریض ایسے، واجہ، واجہ یہ نہیں۔ مرد ایسے، واجہ جند گنوکے۔ تو بیا دے، چہ مارا کوشت چپا جنگا۔ نو، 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 نو۔ واجہ بس انت، تئی چکا جن گون نہیں۔ ہاں۔ تئی چکارا بے ناما گتا کہ تو کسانی ءَ چکارا نام پر نہ کتا۔ او، واجہ شی نام بدل کتا ما کسانی ءَ چی؟ اللہ، او۔ نو، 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 نو۔ تو الا چو پچو ہم بر منی سرا بے کپ، منا بل تو ما وتی وڑا با۔ اناں میا ایشی کڑوکا دکا۔ شی کڑوکی جند گون نے۔ اور چی گون نے؟ شی بے ناما گتا منی چو۔ ہاں، می پیر بل بدلے۔ چی نہ سمجھی واجہ، بگو واجہ ایشی نام بدل کتا، کسانی اچی بدلے۔ بدلے، نام بدلے، ایشی کسانی اچی ایشی نام بدل کتا۔ منی چو، یہ تو گوشے کہ من چکو نام بدل کتا، و گوشی کہ من ایشی نام بدل کتا، بدل کتا، گڑا دگہ نامی شما بستا، گڑا نوکی نام کئی؟ ایشی نام بدل کتگی، بدلے، ایشی نام بدل کتا۔ منی سرا بکتا شما پادا۔ بدل بتا، بتا چی میا واجہ نہ گتا۔ چوکری میں چوک جندرا۔ خیرے، خیرے جش میں توست گیڑ کوئی؟ خیر نہیں۔ ہاں۔ میا ملنگ جنا گپتا۔ آؤ، میں گوانڈلیا جنی پر ما شتے مودا۔ اچھا۔ یہ وت جنا کے اترا چی سسٹم مسٹم جنگی کچھ۔ ہاں، یہ گوانڈلا بھر گئے۔ نہ بکنے شکر نہ بری، نہ بکنے۔ آؤ، جن سے برنا منی چوک کشت پر لاٹ۔ نہ بکنے برو۔ السلام علیکم گلیں چاروکاں، انچو کہ شما سرپدے کہ ما وتی نوکیں تامر انی بنائینتا، تامر نامے بدل کتا اور اے تامر توکا میں بلوچی زبان نامی ازمکار مارا گونا و لالا ثناء اللہ بلوچ اور غلام حسین اور ظریف بلوچ اور انشاءاللہ اے ثناء اللہ بلوچ جندے آفیشل چینل بھی ہستیں کہ شما انچو کہ معلوم ہے شما ثناء اللہ بلوچ جندے آفیشل چینل بھی، ثناء اللہ بلوچ فلمان چارگاہ ہے، ٹک ٹاک بھی ہستاں اور ما آورتگاں باکری فلمزا اور باکری فلمزا گو تاوان کتگے، باکری فلمزا دیما برگایاں اور ثناء اللہ زین جندے، شما گو ما دیما گپ جناں، دی گپاں۔ السلام علیکم، پارٹی چینل ٹیٹو وشے، میں یوٹیوب چینل نام ہے ثناء اللہ بلوچ۔ شمارا اودا مئے فلم دست کپاں وش وشیں اور ما نی ہمشی ہمدا نیاز ء گوما اور بیتگیں، نی ما ہمے چینل تو کار بھی کنیں اور دوئیں چینلاں شما بچارے۔ من چینل نام ثناء اللہ بلوچ ڈبل سے بلیک کے من چینل کاری یوٹیوب توکا الم گروہ بچارے، لائک بکنے، مارا سپورٹ بکنے، ما دیما رویں اور یہ فلم لائک کنگا، سپورٹ کنگا بیال نہ بے اور وش وشیں کمنٹاں ہوتی بھی دیے فلم شما چون لگتا۔ سلامت باتے۔ ما الم یکی دومی انشاءاللہ مدد کنیں، ٹھیک ہے نا؟ اور گھنٹی بٹن بیال نہ بے۔ سلامت بات۔ سلامت باتے، باکری فلم سے سنگت۔